امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ تہاکوں اے پتہ ہے کہ کلہوکے اعلان تھیوݨ پئے ڳئن کہ بھائی ہر بندہ اپݨی اپݨی مݙی چا تے اتھوں روانہ تھی ونڄے۔ جیڑھے ویلے ایں سویں نظارہ ݙیہدے نا، جیڑھے ویلے مݙیاں لوگ چا تے اتھوں روانہ تھئے ویندن، ہک دفعہ دل کوں بہت گھبراہٹ محسوس تھیندی ہے۔ اے تساں ݙیہدے پئے وے۔ کیونکہ سیلاب دا بہت خطرہ ہے، بڑا خطرہ ہے۔ کیونکہ نا او اے سسٹم ہے کہ پاݨی کم از کم 2,50,000 کیوسک کل ہیڈ گنڈا سنگھ توں کراس کریندا پیا ہئی۔ ہیڈ گنڈا سنگھ اے ڳئی ہئی، 23 فٹ توں کراس کر ڳئی ہئی۔ لیکن میں اے تہاکوں ناظرین تہاکوں ݙکھیندا پیا ہمی کہ جیڑھے ویلے انہاں آکھیا نا کہ اپݨے اپݨے مݙیاں چا تے اتھوں روانہ تھی ونڄو، کیونکہ کہ اچھی طرح تے ٹکاݨا لاؤ، کیونکہ سارا علاقہ جیڑھا ہے نا پاݨی دی زد وچ آ ویندا ہے ستلج دا۔ لیکن میں ناظرین کوں اے ݙکھیندا پیا ہمی کہ اتھوں انہاں گھراں دے وچوں نا مݙی چاوݨ تے ویسے دل نہیں کریندا۔ اے ݙیکھو اتنے سوہݨے گھر، اتنے بڑا وی آئی پی ماحول کوں نا چھوڑ تے نا دل کتھے وی کریندا کہ یار اتھوں مݙیاں چا تے اتھوں نکل ونڄے بندہ۔ اے ݙیہدے پئے صبح صبح دا نظارہ ہے، میں تہاکوں اپݨے گھر دی لوکیشن ݙکھیندا پیاں۔ اے ݙیکھو، اے ݙیکھو کمال نظارہ ہے، اے ݙیہدے پئے وے۔ اے ݙیکھو کمال دی لک۔ اے ݙیکھو، اے دل کریندے کہ بندہ اے اپݨے پیارے پیارے گھر چھوڑ تے اتھوں اپݨے مݙیاں کنجن، کیونکہ مݙیاں کوں ہتھ لاوݨ تے دل ہی نہیں کریندا، چاوݨ تے دل ہی نہیں کریندا۔ کیونکہ اساں حالی چپ کرینے تے ایݙوں اعلان تھی ویندے کہ بھائی اپݨیاں مݙیاں چا اتھوں روانہ تھی ونڄو۔ لیکن ساݙے کول نا اتھوں کم از کم ادھیاں وستیاں خالی تھی ڳئین۔ دریا پیا ساݙے کول دور ہے، والی ݙیکھو پاݨی کوں نا کوئی دوری نہیں آکھی ویندی۔ جیڑھے ویلے پاݨی آیا ساݙے کول کوئی دور کائنا ہوسی، کیونکہ پاݨی دا تے بھا دا آپاں مقابلہ نہیں کر سڳدے۔ لیکن میں اے تہاکوں ݙکھیندا پیا ہمی کہ یار ایݙے سوہݨے گھر اے چھوڑ تے نا، تے مزید تہاکوں ہک دفعہ میں کیمرہ بھوا تے تہاکوں ݙکھا سڳنا۔ اے ٻال صبح صبح the time ہے، حالی ٻال ستے ہن، کیونکہ ٻالاں کوں ہݨ اساں جڳایا کہ اٹھی جو بھئی ناشتہ شاشتہ کرو، کوئی ہل چل کرو، مݙی دی کوئی ٹکاݨے لؤں، کیونکہ ٹائم بڑا تھوڑا رہ ڳیا ہے، بالکل بڑا ٹائم تھوڑا رہ ڳیا۔ کیونکہ جیڑھے ویلے اتھے پاݨی آ پڄسی ول ہر بندہ آپدی دھاندلی اچ ہوسی، لیکن مݙی دی پریشانی ساکوں زیادہ ہوسی۔ ہیں پر اساں کوشش کریندے پئے ہیں کہ اے مݙی اساں وقتی وقتی چا تے کنہیں ٹکاݨے لا۔ دی جگہ چیک کروینا پیاں۔ ہݨ آپاں ونڄ تے نا ذری پوڑیاں تے چڑھدے ہیں، اتے تے ونڄ تے نظارہ چیک کرینے ہیں، اتے نظارہ کیا آندا ہے وستی اپݨی دا، ٹھیک ہے۔ اے چلدے پئے ہݨ آپاں اتے چلدے پئے۔ آؤ سئیں، اے نظارہ سئیں، اے چاچو مہر ناصر صاحب دی کوٹھی ہے سئیں۔ اڳوں میرے چاچو مہر باقر صاحب دی کوٹھی تھی ڳئی، اڳوں اے دکاناں نویاں بݨیاں کھڑین میرے چاچو حافظ اللہ رکھا صاحب دیاں۔ اے چوہدری وڑائچ دی کوٹھی تھی ڳئی، ایاز خان چوہدری صاحب دی۔ اے نال میرے چوہدری صاحباناں دے گھر تھی ڳئے، میرے ہمسائے تھی ڳئے، پیارے ہمسائے میرے۔ اے ݙیکھو، اے وستی وے، کمال دی، کیݙی سوہݨا نظارہ ہے۔ لیکن ایں سوہݨی وستیاں کوں، ایں سوہݨے گھراں کوں چھوڑݨ تے میں تہاکوں بار بار آہدا پیاں، دل نہیں کریندا پیا۔ اڄ کاکا مݙیاں ہولے ہولے کنجیندے پئے ہیں۔ بس اڄ دھاڑ دھاڑ مزید زیادہ پئی آندی ہے۔ اساں دے اے گھر تے چلو گھر اے مݙیاں نہ ݙیووں، چلو مݙیاں کوں اڄ تیڑے تاڑے ضرور لینے پئے ہیں۔ تہاکوں اے پتہ ہے کہ تازے تازے گھراں دے خرچے تھئے ہوئے ہن، ہک اپݨے کول نہیں، اپݨے علاقے چ الحمدللہ ٻہوں وݙیاں وݙیاں کوٹھیاں بݨیاں ہوئیاں ہن، ٻہوں وݙیاں وݙیاں، لیکن انہاں کوں وی مجبوراً، مجبوری دے تحت انہاں کوں وی اتھوں اٹھیجݨا پیا کھڑا ہے۔ لیکن اساں خود وی بڑے پریشان ہیں کہ ایں سوہݨے سوہݨے گھر چھوڑ تے اساں ونڄݨا تے ہے لازماً، اے گھر پکے پکے ہی ہک ݙینہہ چھوڑݨے ہن۔ لیکن جیڑھا اے اللہ پاک نے امتحان کیتا کہ یار انہاں گھراں کوں چھوڑ تے کتھے اڳاں روانہ ونڄ تھیوں، لیکن اتھوں مݙیاں چاوݨ وی عذاب ہوندا ہے، اتھوں چا تے آوݨ واپس رکھݨا ہی عذاب ہوندا ہے۔ کیونکہ ویندے ویندے کوئی چیزاں ادھیاں ترٹ ویندین، ادھیاں خراب تھین، کوئی شیشے دے وی تھاں ہوندن، میزاں ہوندین، لیکن ادھا کباڑا ویندے ویندے تھی ویندے، ادھا کباڑا آندے آندے تھی ویندے۔ لیکن پریشانی بڑی ہے، لیکن مجبوری ہے، مجبوری دا ناں شکریہ ہے۔ لیکن اتھوں اساں چا تے لازمی وی ونڄݨے ہیں، کیونکہ ساکوں ہݨ چانس کینی، ٹائم بہت کم رہ ڳئی ہے۔ حالی اساں چپ کریندے ودے ہونے کہ ایݙوں مولوی دا اعلان تھی ویندے کہ بھائی حالی تساں ٻیٹھے وے، تساں مݙیاں چا تے اتھوں روانہ تھی ونڄو۔ اپݨا صحن ݙکھینا پیا ہمی، اے ݙیکھو کتنا وݙا کھلا صحن ہے۔ لیکن اے تہاکوں میں ہݨ ٻاہر چل تے لوکیشن ݙکھینا آپدے گھر دی، اے ݙیکھو۔ اے ݙیکھو۔ کمال the location ہے، لیکن بڑا افسوس تھیندا یار، ایں سوہݨے گھراں کوں چھوڑ تے نا، آپدے جیندے جی کہ اتھوں مݙیاں چا تے کنے ٻاہر روانہ تھیوں، لیکن مجبوری ہے۔ میں تہاکوں اپݨا اے کنڈا کھول تے نا ٻاہر لے تے چلداں، کیونکہ اے گیٹ پرلی سائیڈ توں ہے، اے چھوٹا اپݨا جیڑھا ہے نا، اے دروازہ اتھوں ٻاہر کراس تھیوݨ دا۔ اے ݙیکھو، اے ماحول ہے، اے ݙیکھو، اے روڈ دا ماحول ہے، اے پیاری ڳلی ہک بݨی ہوئی ہے، اے بندہ لنگھݨ ٹپݨ واسطے نا ٻوٹیاں شوٹیاں لائیاں ہوئین۔ میں ولاگ وچ، میں اڳلے نیکسٹ ولاگ وچ تہاکوں ݙکھیساں، اے ٻوٹیاں شوٹیاں لائیاں ہوئیاں ہن کہ بندہ چلو لنگھدا ٹپدا ہے نا، کہ ٻوٹیاں دی ہک سوہݨپ ہوندا ہے۔ تے اے ݙو کنالیں پئین، ایندے ککر شکر لایا ہوئی، لیکن اے آلے ہݨ ماشاءاللہ میں تہاکوں بار بار آہدا پیاں، دل نہیں کریندا کہ یار میں اے ولاگ بݨاواں۔ کیونکہ دل کلہوکا بڑا اداس ہے، جیڑھے ویلے انہاں نے آکھیا کہ آپدیاں بھائی مݙیاں شݙیاں چا تے اتھوں روانہ تھی ونڄو۔ ساݙے کول نا اتھوں ادھا علاقہ آپدیاں مݙیاں شݙیاں چا تے اتھوں علاقہ کوچ کر چکن، لیکن اساں حالی سوچیندے ودے ہیں، لیکن سوچݨ دا ساکوں ٹائم کینی۔ بہت خطرناک الرٹ کر ݙتا ڳیا کہ بھائی پاݨی زیادہ آندا پئے، زیادہ آندا پئے، تساں آپدے اتھوں روانہ تھی ونڄو۔ لیکن بہت پریشانی ہوندی پئی، دل کوں گھبراہٹ محسوس تھیندی پئی کہ یار اساں ایں سوہݨے گھر چھوڑ تے کتھے ونڄوں۔ لیکن اڳوں ہے تاں پیا ماحول اڳاں رکھݨ دا، لیکن اڄ تہاکوں پتہ ہے کہ کیندے گھر بندہ کیندے گھر ونڄ تے مریاں رکھے اپݨا۔ اتنا سامان ہوندا ہے کہ اے تے نہیں کہ بندہ ہک پیٹی ہے یا ݙو کھٹن، لیکن ترے ترے ٹرالیاں ہک ہک گھر دیاں تھیندیاں ہن۔ چلیں، اللہ خیر کریسی۔ میں امید کرینا کہ تساں میرے بھرا میرے یوٹیوب چینل کوں سبسکرائب ضرور کریسو، لیکن میرے نال رہسو لمحہ بہ لمحہ۔ میری کوشش اے ہوندی ہے کہ یار میں ونڄاں کہ ولاگ بݨاواں، یوٹیوب تے سٹاں۔ میں بھراواں کوں ہک عرض اے کریساں یار، میری ویڈیو کوں فیس بک پیج تے آوے تاں شیئر ضرور کیتا کرو، کیونکہ تساں شیئر کریسو تاکہ میرے علاقے والاں کوں نال نال ویڈیو پہنچے، او وی ݙیکھ سڳن ویڈیو۔ تے یوٹیوب چینل تے تساں لائک کمنٹ میکوں ضرور کیتا کرو، میکوں وی پتہ لڳے کہ میرے بھرا یوٹیوب تے آندن، میکوں لائک we کریندن تے کمنٹ وی کریندن کہ میکوں ویوز وی ݙیندن، ٹھیک ہے؟ کیونکہ ہک بھرا دے تعاون نال اساں اتھے یوٹیوب چینل بݨایا، لیکن میکوں کوشش اے تھیندی ہے کہ جیویں پاݨی آندا ہے کہ میں کیمرہ چا تے آپدا فوراً پہنچݨ والی کرینا کہ یار لمحہ بہ لمحہ میں اپݨے علاقے والاں کوں یا وسیب والاں کوں، ٻاہر والاں کوں میں خبر ݙیواں کہ یار اتنا پاݨی آ چکا ہے کہ تساں ریڈی تھی ونڄو، ٹھیک ہے؟ امید کرینا اڄ دا ولاگ تہاکوں اچھا لڳسی، ٹھیک ہے؟ نیکسٹ ولاگ واسطے انشاءاللہ میں ضرور کوشش کراں مزید اچھی اچھیاں ویڈیو بݨیساں۔ میں ہݨ تھوڑی دیر بعد میں بند تے وزٹ کریساں دریا دے اتے، دریا دے اتے ونڄ تے میں ویڈیو بݨیساں۔ انشاءاللہ او ویڈیو میں تہاکوں ضرور شیئر کریساں۔ اڄ دا ولاگ تہاکوں میں امید کرینا اچھا لڳسی۔ اللہ نگہبان۔